سی پیک کے نام پر ترقی پانے والے شہر کو دبئی، سنگاپور سے تشبیہ دی جاتی ہے، لیکن جیونی سمیت ضلع بھر میں آج بھی پانی اور بجلی نے بحرانی صورتحال پیدا کر دی ہے۔ پانی اور بجلی کے لیے باپردہ خواتین سڑکوں پر احتجاج کر رہی ہیں۔ جیونی میں 1987 سے لے کر آج تک انسانی المیہ اور قربانیوں کے باوجود پانی کا مسئلہ حل نہ کیا جا سکا، جو کہ سابقہ اور موجودہ حکمرانوں کے منہ پر لعنت بن چکا ہے۔ ان خیالات کا اظہار بی این پی کے ضلعی صدر کوہدا علی، جیونی کے صدر اکرم حیات، شے مختار، بابا سعید، محسن اور دیگر نے گوادر پریس کلب میں جیونی میں پانی کے بحران پر اظہار خیال کرتے ہوئے کیا۔ ان کا کہنا تھا کہ ایسی صورتحال میں ہم یہ سمجھنے پر مجبور ہیں کہ گوادر میں ہونے والی یہ ترقی یہاں کے باسیوں کے لیے نہیں ہے۔ گوادر شہر سمیت مختلف علاقوں کے لوگوں کو پبلک ہیلتھ کی طرف سے گٹر ملا پانی فراہم کیا جا رہا ہے۔ ہمارے لوگوں کو بے دخلی پر مجبور کرنے کی کوشش کر رہے ہیں۔ گٹر ملا پانی سے لوگوں کی صحت سے کھیلا جا رہا ہے۔ انہوں نے کہا کہ بلوچستان نیشنل پارٹی اس وقت صوبہ اور مرکز میں اپوزیشن کا کردار ادا کر رہی ہے۔ پارٹی کے رہنماؤں نے ہر فورم پر گوادر سمیت پورے بلوچستان کے مسائل کو پیش کیا ہے۔ محسوس کنگا ایں کہ اے شہر انگتک، اے شہر ءِ باسی، اے شہر ءِ مہلوک انگتک ہما 200 سال ساری ایں زندگی و آئی مسئلہ و مسائلاں درپیش ایں کہ موجودہ حکومت صوبائی بکنے یا وفاق، اشی ءِ اہمیں ایشوزانی سرا، اہمیں مسائلانی سرا بالکل ہی چمشانک دئیگا تیار نہ ایں۔ تو ما اے ترقی ءَ اے وجہ ءَ محسوس کناں کہ مئے واسطہ نہ ایں کہ ہما کہ مئے بنیادی ادے لوکل مردمانی ایشوزاں آہانا چار گزار بوگا۔ تا جام صاحب ءِ دورہ بوتگا، جام صاحب ءَ گوشتا واجہ جیونی آپ ءِ مسئلہ ءَ ما دومی روچ حل کناں۔ بلے 3 سال گوستہ دنیگا ہما وڑا ایر ایں۔ سر، اسمبلی ءِ فلور ءَ نہ صرف ایم پی اے شامل ایں، بلکہ ایم پی گوستگیں روچاں کورٹ ءَ ریٹے قائم کتا کہ جیونی ءَ را آپ پرچا رسگا نہ، آئی ءِ جواب ءَ محکمہ بدنت۔ چونکہ جیونی ما مرچی اتکیں، مئے فوکس استے جیونی۔ او اے استیں جیونی سنگتاں فیصلہ کتا کہ ما احتجاج نیمہ رویں، مارا آپ نہ رسگیں۔ کاودا پارٹی مئے ضلعی صدر ایں، آئی وضاحت کت، لیکن ما مختصر شمارا کمکے گپ شیئر کنگ لوٹاں۔ مئے دو مسئلہ اہم ایں، یکے آپ اے، یکے بجلی اے۔ بجلی ءِ مسئلہ ایشے کہ مارا جیونی ءَ 20 وولٹیج بجلی رسگیں۔ 22 سال ایں مارا 20 وولٹیج بجلی رسگیں۔ یک پنکھا اے ہستے بھی، آ ہستے چلت نہ کن، یک موبائل چارج کت نہ کن۔ سنگت دا جیونی ءَ درو موجود نشتگاں، یک موبائل چارج کت نہ کن۔ مئے ہستے گریڈ اسٹیشن ءِ سجے کار کمپلیٹ آں۔ و باید ایں ہستیں گریڈ اسٹیشن ءَ مئیگا جلد از جلد ہستیں آئی ءَ اسٹارٹ بکاں۔ جیونی آپ متعلقہ کمکے وضاحت کنگ لوٹاں۔ مرچی مئے سنگت اتکگاں، ضلع انتظامیہ گوں آئینی گپ شپ بیتا، مذاکرات بیتا کہ مارا چیزی حد تک مطمئن کتے، لیکن ما مطمئن نہ ایں۔ پرچہ کہ چدو پیسر ہفتگے 15 روچ پیسر ہستے مئے جنیں آدم ہستے درتکے تاں روڈ سرا، بلکہ ڈپٹی کمشنر جند ضلع انتظامیہ سربراہ ہستیں، من ہمودا موجود بیتگاں، اتکا مذاکرات کتا، لیکن آئی رزلٹ زیرو بٹا زیرو ایں۔ آئی ءَ یک ہشکیں ہستیں جھوٹی تسلی بیتا مارا داتا، دروگیں تسلی مارا داتا۔ نہ ہستیں مئے مطالبہ بیتا، انگا بھی مئے مطالبہ ہمیشی کہ ایس ڈی او جیونی منصور ٹرانسفر کنگ بہ بی۔ مئے فرسٹ ہستیں ہمیشی کہ ایس ڈی او منصور ٹرانسفر کنگ بہ بی، آئی جاگہ ءَ نوکیں ایس ڈی او اسے آرگ بہ بی۔